دوستان عزیز سلام عرض میکنیم. این زمان ساعت 6:30 صبح هست و ما در نزد تلویزیون بارسون قرار داریم. ما امروز نمایش رهنورد رو از این مکان آغاز میکنیم. یعنی دسته ها به اتوبوس میشنن و ما راه پیش میگیریم به سوی مکان نوبتی. مکان نوبتی ما قریب 70 کیلومتر دورتر از شهر دوشنبه، شمالتر از شهر دوشنبه، در یک از جماعت های خیلی دوردست ناحیه ورزو، جماعت زیده در دهه پنجخاک صورت میگیرد. شما دور من تشنه برا بی چشم سورانی تویم، تاجیکستان همه دنیای منی، مفتونی نسیم ملک خطلانی تویم، تاجیکستان همه دنیای منی، این یک نفسم به تو در این عالم چیست، تاجیکستان همه دنیای منی، قربانی به دشان و زرفشانی تویم، تاجیکستان همه دنیای منی، تاجیکستان همه دنیای منی، آشیانی دل شیدای منی. خب بچه در زندگی هر یک هنرمند لحظه های میشن که لحظه های یعنی ناگهانی در صحنه میشد. در تئاتر دراموی به نام لاهوتی کار میکردم. اون وقت یک نمایشنامه بخشیده به 1100 سالگی اسماعیل سامانی استاد فروخ قاسموف ماندگی بودن. نمایشنامه خیلی کلان حجم بود. تمام صحنه دکوراسیا بود و از دو طرف همون زینه‌پایه ها دو تا شعری که حجمشون قریب که همین شعرهایی که در میدان اسماعیل سامانی هستند، لیکن وایها بوتافورس که بودن، لیکن حجمشون همین قریب 2 متری. بعد ما با این نمایشنامه به ولایت سوخ سفر کردیم، سفر هنری. بعد رفتیم در تئاتر خوجند، کمال خوجندی نمایشنامه رو ماندن، چند روز بازی کردیم و یک روز برای نمایندگان خلق، دپوتات ها این نمایشنامه رو یعنی آماده کردم و بازی میکنم. من در این نمایشنامه یک چند نقش رو بازی کردم و یکی از نقش‌های من یعنی در دربار اسماعیل سامانی چی میگن خدمتگار. همین لحظه اونجا موسیقی باید شود. بعد و در جاگه میگه که استاد نورالله عبداللهیف بازی میکردن، پدر اسماعیل سامانی. خوب از کرپا بالاش مثلا نمی خدر شده، خوب او میگه که تاج رو بیارید. موسیقی میشود یک موسیقی غم انگیز، هم تنتنوی است و هم غم انگیز. بعد ما باید یک باره از این طرف شمشیر اسماعیل سامانی میبرانند، از این طرف تاج اسماعیل سامانی در یک لوله بالیش خیلی زیبا، از این طرف من میبرورم. باید هم خیلی برورم و میفرورم و میگیرن در سر اسماعیل سامانی میمونند. صحنه عمومی بود، تمام همون یعنی درباریان ایستادگیان غم انگیز. بعد همه طرف من نگاه میکنم، میگه تاج بیارید. از این طرف شمشیر، از این طرف آمدم. بعد دکوراسیایی که در شهر دوشنبه ماندگی بود، مثلا همون شیر 2 متر از دو طرفش از تگش ماندگی بودن. مثلا من زیر میکردم میگذاشتم. در خوجند همون کارگر صحنه در بین ماندگی بود. همون شیر مثلا اینجا زیر کنی اگر وای میشود. تصور کنید 2 متر بلندی. من همین خیلی دیمانستراتیو نه آمدم، تاج آمدم زیر کردم همین شیر. یک شیر میخیزد، شیر میخیزد بالوی من زدم، پام یک پام رفت درون چقوری. تاج پرید با از لیسنیسه ها، از زینه‌پایه ها تینگ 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 آمد پایان. اونجا صحنه خیلی بود که همون وزیران و شعرا این خیلی استادگی هن. مثلا طرف تماشابین من باید گذرم و تاج گیرم. یکی همه با یک نظر نگاه کردن که تاج آمد اینجا، همه سینخرون نگشتند، همین خیلی خندیده ایستند. بعد عجایبی کار که من زدم شیر بالای من دغلطید. من خواستم که زیر کنم و یعنی خودم برورم، زیر کردم که این طرف دیگر دکوراسیا چپا شد بالای من ده. خلاصه دکوراسیا بالای هم ده که من خودم برداشتن نتوانسته شدم. تالار از خنده رو دکف شد. خلاصه که این باید مثلا دیدن در کار. البته پایم یره شد. برآمدن اکتورها، بهادر میرعلی بیکов بود، بفکر آمدن یاردم کردن.
آوردن شیرهای گرفته جا به جا موندن با فرامدن با یک دستم زد بعد که شیر با کجاله شد. نمایشنامه فاجعه‌ای جدی به یک نمایشنامه مضحکوی تبدیل یافت. تشکر برای دقتتون. یک هستم. دوستان عزیز، ما در 67 کیلومتر راه دوشنبه خوجند قرار داریم و این زمان در همین دهه که با نام پنجخوک معروف است. هوا اندک سرد است، هرچند در دوشنبه هوا گرم بود ولی تا اینجا اومدیم الان که می‌بینید که هوا ابرناک است و شاید باران هم بارد. ولی نوبت از این الان که من گروه‌های ما اومدن که در باران ما شرکت بردن، شرط‌های ما رو اجرا کنن و البته می‌بینیم که شرط‌های ما چگونه صورت می‌گیرن و باید گفت که در برگزاری این نمایش با ما شرکتی فراز یاری می‌رساند. دوستان عزیز، الکی گروه های ما آماده شدند و الکی گروه ها میدونند که باید که در این مکان در دهه پنجخوک چیکار کنند. فقط من این رو میگویم که در دست من دو خط سیر است. قریب که شرط ها برای هر دو گروه یخیله هستند. شرط ها در داخل همین دهه صورت میگیرند. اون چیزی که وابسته به همین دهه است، دهه پنجخوک. و چیز دیگر اون است که اینجا برای هر دو گروه فرانگیز و دلاور کمک میرسانند برای اجرای شرط ها و همزمان شما میتوانید که از حساب ساکنان محلی مصلحت پرسید هنگام اجرای شرط ها یا اگر راه رو گم کردید. راه بلد هم گیرید، بله امکان راه بلد گرفتن دارد. موافق قاعده که در نمایش ما است باید که گروه ها به خود اول نام انتخاب کنند. اول نام انتخاب میکنید و پس که نام رو انتخاب کردید در دست من دو خط سیر است و دو نفری که در پهلوی من هستند میتوانند که انتخاب کنند. مرحمت شبنم کدام میره؟ قریب یک خیل است. این برای شما. حاضر گروه ها اول نام میمانید. کم کم باران هم گرفت و طبیعت توجیه خیلی ناطقی است. ببینید که اگر در دوشنبه هوا خیلی گرم باشد اینجا حالا که میبینید کم کم باران بارید. ولی نو واسه که باران است یا نه ما باید که شرط رو اجرا کنیم. مرحمت. دوستان عزیز، گروه ها به خود نام انتخاب میکنن و پس از اینکه نام رو انتخاب کردن ما با اونها خط سیر رو میتوانیم. پس ما با همراهی یک از ساکنان ده گروه ما علاهیده به نقطه ضروری میرد و گروه های ما باشن شرط ها رو اجرا میکنن. پیش از اونی که به اجرای شرط ها پردازیم چطوری گفتن اول ما باید نام انتخاب کنیم برای دسته همین است. کنی کی یگون پیشنهاد دارد؟ مثلا اکنی خدم شما چی پیشنهاد دارید؟ ما حال فکر کرده شدیم شاید یگان چیز که هم صنعتکار که زیادتر هستیم اینجا صنعتکار باشه به همین منطقه موافق یا که به برنامه موافق؟ همین خیلی هم به برنامه هم به کسب هم به سیر و سیاحت یا سیاح یا سفر. شما چی اندیشن دارید؟ سفر ببینید ما که در سفر هستیم هم سفر آمدیم ما فکر کنم سیاح سفر بیش بهترش سفر میشه. شما روزی هستید همه این طور که باشد با دسته سفر برار میخواهیم و باوری داریم که به همون منطقه درکاری و سری وقت میرسیم و همون شرط رو اجرا میکنیم در یک جایی. شرط ها که در همین جا هستند، نامگذاری دسته ها و دادن خط سیرها اینش اجرا شد. با پیروها رفتم به نزد قطعه زمین، اجرای قطعه زمین رفتم به سر چشمه. خیلی طور باشد به نزد یکی امید میرویم. اول اکی امید خوب با ما همش فهمون شد. خب نام دسته هم انتخاب شد. سفر دسته سفر خوب باران هم بارید ولی این باران موفقیت است البته.
با پیره رفتن به نزدیک قطعه زمین. اینجا در یکی از اینجا چون قطعه زمین خیلی زیاد است، به قطعه زمین میروید و اونجا سپاری ساکنین محلی رجوع میکنه. بعد از اون خونه یکی از هنرمندان میروید. اینجا 3 نیروگاه هست، شما به نیروگاه سیوم باید روید و شاید از نظر شما یکی از سوارها از ساکنان ده میبود. دسته سفر این حادثه رو گم نکنید. اینجا بها گذاشته می شود. اینه منم نمیدونم، با ماشین نیست، سوارت و شما ولی شما میتوانید که از یکی از ساکنان محلی مصلحت پرسید، اینجا به شما یاردم میرسونم. Assalomu, nomi man Farangiz. Nomi man Shuhrat Shoh. Akay Shuhrat Shoh? Amir. Nomi man Farzona. Farzona. Nomi man Shabnam. خیلی خوب، اکنون ما با هم دیگر شناس شدیم و از روی شرط ما باید به دسته خود نام گذاریم. خوب اندیشه‌های خود را بیان کنید. Yarim kasi agon andesha dorad? Man doram. مرحمت. Hamin mintaqaи zebomанзари Тоҷикистони мо ки Зиде аст, минтақаи Зиде. Дар ин ҷо як шахсияте буд аз давраҳои хело ҳамсолҳои намедонам 50-ум 60-ум бобои мусофир мегуфтем. Он шахсият худо раҳматашон кунад, рӯҳашон пок бошад, барои рушди соҳаи синамову телевизион кам накардааст ва ҳамеша чӣ бо филмҳои хориҷӣ, чӣ бо филмҳои ватании худамо мо ба хонаи бобои мусофир меомадем ки аз ҳавлии ҳамон мисли ки як штаб мо ба ин деҳаҳо распорт мешудему филмҳоямонро мегирифтем. Агар шумо розӣ бошед ба номи ҳамин шахсияте ки аз ҳамин минтақаҳо мебошанд ҳамин мусофир ном гузоред. خیلی خوب، من راضیم، زیرا در حقیقت هم عقیده خوب است. شما چی زید نیستید؟ پس نامی دسته رو گذاشتیم. اکنون به نزد اکای امید رفتن نامی دسته خود رو میگویم. خوب میرویم؟ مرحمت. عین حال منتظر میشویم تا دسته دیگر نیز نام خود را پیشنهاد کند. تماشابینان عزیز، دسته دیگر نام خود را پیشنهاد کرده ایستاده است. بعد آنها نوبت ما میرسد و بعد آن که ما نام خود را به اکای امید میگوییم به اجرای شرط شروع میکنیم. تر باشد سفری ما با دسته سفر آغاز می شود. با پیش در اینجا خواستیم نسبت گروه دیگر کمی پیشتر به راه برویم. سبب سراسیمگی اما نیز محض در همین بود که اولین شده به مرا رسیم. اکای امید با مصلحت ها ما نامی دسته را انتخاب نمودیم. مرحمت اکای شورت پیشنهاد نمایید. мо номи дастаро кӯтоҳ гӯям, дар он ҷо гуфтам мусофир номгузорӣ кардем. دسته سفر و دسته مسافر. бале. خطر شما از نظر شما شاید یکی از ساکنان ده با هیزم پیدا شود و به شما یگان سپارش میدهد. اینجا یک معلم کانسول بوده است که از تاریخ ده خوب آگاه است. شما از معلم یگان چی میپرسید و سپس شاید به شما سوال میدهد. در ده 3 نیروگاه برقی آبی است. این ده از جهت برق مستقل است. شما به نیروگاه یکم میروید و اونجا مشاهده میکنید. اونجا یک سوال هست در اونجا. بعد به یکی از هنرمندان آهنگر به دست میروید، سپارش رو اجرا میکنید. سپس نوشته آخرین که خط سری شما به انجام رسید. این رو پنهان کنید زیرا اینجا بها گذاشته میشود. در اونجا زیرا باران است شاید تر نشود. ما همین کلی رو به هوای آرزو کردم رسیده. با آرزوی هم رسیدم امروز. کوه، دریا، باران. دوشنبه هوا آفتاب گرم هم میخینه. اینجا سلخین. ببینید هر یک علفی که رویده وای هست تو همش دارو است. مثلا چیزی که من میدونم اون چیزی که من میدونم چیزی افتید؟ من این علف خود من میگویم بسیار انتیبیوتیک نه در حقیقت انتیبیوتیک هست. اون چیزی که من میدونم مثلا طبیعی آدم بالا میشه اینا میجوشونه بسیار تلخه. او باش بسیار تلخه. برای استفاده میبرن برای فراوردن برای شکم درد اساسا. ریشه یعنی چوی که آدم میخواه میدونی؟ از ریشه همین؟ آخر این که نستران است. این که بهترین چیز برای ریشه هاش چوی میکنن میخورن. ریشه هاش مثلا این خوچه که بهترین چیز برای جگر گزنه هم بهتر. در پایان بود با فکرم. من اینا فقط من نه فقط این نامش با وای گویم مگر بسیار دغل هست نامش. اینا بعد
بغیر از ثبت میگوییم. некқадам шоҳназаров соли 1968 ба дунё омадааст. хатмкардаи донишкадаи фарҳанг ва санъати тоҷикистон ба номи мирзо турсунзода шуъбаи актёри драма ва кино мебошад. айни замон дар театри русии драмавӣ ба номи владимир маяковский ба ҳайси ҳунарпеша шуда фаъолият мекунад. зебоиро дӯст медораду ба назари худаш бисёр бадқаҳр аст. اینا بسیار وای علف خودروی کوهیان خودرو بله این فایده اینم ما مردمی توجیک از این گونه طبیعت بوی هستیم. من این علفی که گلی سفید دارد کو ژرمسک میگن. اینا مثلا وقتای پیش اینا استفاده میبردن میکوفتن قوق میکردن با جای صابون. این وقتی که میجوشند آبی و یا در آب تر کنن آبی رنگ علیم میشود. رنگ شامپون برای این خیلی غوث میشه. من همین تابستون گرفتم من استفاده بردم این چیزا. این پودینه کوهی است. این نمیدونید ولی نیست. برای چی در کار پودینه؟ خیلی برای پودینه یکی از ساده ترین چیز دندانو تمیز. манзараҳои дилфиреб, обҳои мусаффо, ҳавои тоза аъзоёни дастаро ба ҳаяҷон оварда буд. дӯстони азиз, дар ин сафар гурӯҳи пешрав яъне гурӯҳи моро раҳбарладӣ мекунанд директори мактаби рахими 25 ноҳияи варзоб муаллим ҳанон сафаров ва мо албатта сабаби омадани мо ба деҳаи шумо он аст ки хеле деҳаи аҷоиб аст ва шояд дар бораи таърихи деҳа ду се ҷумла ба мо мегуфтед. деҳаи Панҷҳор таърихи бой дорад. инҷа ҷангал зор буда ки нест нобуд мекунанд ва дар ҷои ин деҳа месозанд. инҷада як камар аст бари нобда ноб якумда ҳаминҷада зиндагӣ мекард як зимистон дар анда зиндагӣ кард. ва дӯстони азиз аллакай мебинем ки гурӯҳҳои мо ҳоло пасупеш рафта истодаанд. хуб мо ба иҷрои шартҳо ба гурӯҳҳо кӯмак намекунем, халал намерасонем, фақат ба воситаи мухобара баъзан ба алоқа мебароем ва мо ба он ҷое мешавем ки бояд саволҳоро пинҳон кунем, яъне ба нерӯгоҳҳои барқӣ. воқеан ҳам табиати тоҷикистон нотакур аст ва бибинед ки агар фасли тобистон ҳам идома дошта бошад вале гулу гиёҳҳои инҷо аз он дарак медиҳанд. ҳоло инҷо камтар ҳаво хеле салқин аст ва инҷо бӯи баҳор мекунанд. ва муаллим бинед ки мо омадем ки аллакай камтар борон бор инҷо боронгарӣ бисёр мешавад ё чӣ гуна? акнун борондагарӣ ба он маъное ки кӯҳистон аст. албатта борондагарӣ нисбати дигар ҷойҳо нисбати мисол водиҳо дар инҷа борондагарӣ ва барфам зиёд меборад. зимистон барфи зиёд меборад то баъзе минтақаҳода то 3 метр барф меборад. мо ҳамеша вақт тоза мекунем то ки кришаҳо бомҳои хона нафтанд. ва муаллим чиз дигар он аст ки мо бояд ки ба нерӯгоҳ равем ва инҷо аз ҳамун солҳои шӯравӣ барвақт инҷо аллакай нерӯгоҳ дошта мехел нест? албатта аз соли 1959 якумин нерӯгоҳ бо иқтидори 5 киловатт бунёд шудааст ва ҳамин оҳиста оҳиста рушд карда ҳозир ба 45-50 киловатт расидааст. як нерӯгоҳ 3 нерӯгоҳ фаъолият мекунад дар деҳа. хуб акнун мо ба шумо ҳамроҳ меравем ба назди нерӯгоҳҳо. марамадманд. чанд маротиба шумо ба инҷо омадед ва аз ҳамон фаъолияти худ ба мо каме ҳам бошад маълумот медодед? медонӣ фарангиз якум кори ман не дуюм кори ман соли 1991 дар минтақаи зиде буд. телеспектакл гӯем телефилм бо номи савсан ва муқим. он вақто ман 18 сол умр доштам. ба ин минтақа омадам. қисмати моҳои тирамоҳ буд ва тирамоҳ ки дар онҷа октябр ноябр дар душанбе мисол ҳаво анаин хела буд. вақте мо инҷа омадем барф буд. инҷа ёдам намеравад ва дар ёдам аст ки дар яке солҳои бисёр вазнӣ буд мо дар ҳамин поёнтар ба варзоб расидан як мағозае дида будем ва дар он мағоза шумо бовар мекунед мо ҳамин сода аст ки сода яъне зар кутиҳо буданд. як ба камиш бо падарам будем аз як 10 кутӣ гирифтем ки аз пеш дигар ҳеҷ ям надошт. шукрона истиқлолият ина 25 сол гузашт
гузашта истодааст иди ватани азизамон аст ба ин мағозаҳо медароем мана обҳои ҳамин хеле бо ҳам ина инҷо оромона ба ин кӯҳҳои зебоманзари ватани азизамон баромада истодаем ин хело хуб аст. Филми дуюмам буд дар ин ҷо бо номи филми русӣ буд офитсерия гуфтани як филми бисёр ҳам хубе баромад ва дар он филм мо кор кардем ва дар ҳамон хонае гуфтам бобои мусофир бахшиш бобои мусофир истиқомат мекардем ва дар ҳамон ҷо ба навор гирифтем. Ин филма вақте ки шумо тамошо кунед бисёр меравад. Ин филм бисёри нуқтаҳояш аз деҳаи зебоманзари зидде аст. Фарзона чӣ хел ба шумо маъқул шуди табиат? хуб меравем. шумо сафар карданро низ дӯст медоред? албатта, чаро на. ба шумо ин макон чӣ гуна аст? писанд омад ё на? албатта, бениҳоят макони зебо аст. аз кадом ҷиҳат бештар писанд омад? аз буду ҳавояш. лекин ба фикрам бояд дар ҳамин ҷо ҳамун роҳбаланд бошад. бале, ба мо ҳамин тавр гуфта буданд ку. биёед ӯро пайдо мекунем. гӯш кунед бачаҳо, بیایید میکوبیم. так майла ҳамин чор тараф, мо ин тараф, шумо ин тараф, шабнам шумо ама ин тараф бо ҳамин. хуб биёед ман ҳам бо шумо меравам. мекобем. шояд дар ҳамин ҷо бошад. ёфтед? шумо роҳбаланд? биё даст битед. биёед. инҷо биё. ба назди мо биёед. номи шумо чист? маҳина. маҳина. шумо ба мо роҳро нишон медиҳед? албатта. абару чӣ пинҳон шудӣ? гуфтам шумо каме ҷустуҷӯ кунед. хеле хуб. дидед чӣ хел духтарои ҳушёр дар деҳон. ана ҳамин хел. аз рӯи хатсайр мо бояд бо пайроҳа рафта ба назди ҳезумкаш равем ва дар он ҷо супоришро иҷро кунем. пайроҳа кадом аст? мо бояд ба куҷо равем? ҳамин тараф. ин тараф боло мебаред? ба мо нишон медиҳед? албатта. марҳамат. хуб меравем. хунуки об чӣ хел? беҳтарин хеле ях об ях. тозагӣ об. дар ҳақиқат бинандагони гиромӣ оби хеле соф аст ва оби хунук аст. аз кӯҳ ки меояд беҳтарин аст, ширин аст. ловар як чиз нишон тем. номаш бомба. бомба. دوستان عزیز واقعا با پیراهای کوهی رفتن یک حلاوت خاصی دارد و یکی از گروه ها محض با این پیراهایی که ما رفته سوریم می رود و این راه برای آنها اندکی دشوارتر است و گروه دیگر باشد با راه اندکی راه راست با راه ماشینگر میرن و برای آنها طی کردن راه آسان‌تر است. дар ҳамин қадар роҳи кӯтоҳ мондааст. бале, ба мо роҳ дароз метобад. ин роҳ барои мо роҳи оддӣ аст. қашад мо низ каме дар ин ҷо роҳ мегардем ва ба мо одат мекунем. чӣ шуд? кани шабнам, ба шумо чӣ шуд? ба шумо чӣ шуд? این راهی دراز رفتنش دشواره ای پیشی تو فلک شکایتم بسیاره ای افتادم منم کسی زی دستم نگیری گرفتم کو ای از درد و غمم اهل جهان بیزار است. شبنم با ما با سرود جواب داد. ماندگیش رو بله
من بلبلم بهار دوست می‌دارم صد برگی چیل بودمش سه برگا والا لازار دوست می‌دارم من باید برگ میکنیم چی گرد سری آن کی تماشا بینون عزیز در حقیقت هم عذر اگر تابستانی گرم در دوشنبه عزیزمون باشد در اینجا هوا مثل بهار است بله شما خودتون شاهد هستید اینجا شهرت سینکов هیجان خود را با سراییدن سرود ابراز می‌نمود. میزباد میزباد خنده بنوز میزباد مهین مهین مرقصی عجب عجب میزباد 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 خنده بنوز میزباد شیرین شیرین حرف میزنی عجب عجب میزباد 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 خنده بنوز میزباد دوامش در بالا. معلوم گشت که نیکخدم شاهنظرов داننده خوب خصوصیت‌های شفایی گل و گیاه‌های کوهی بوده است. بوی حقیقی بوی طبیعت من این است بوی طبیعت دروغ نیست دوستان عزیز این مکان چشمسار ده است و ببینید شباباست و با چون راههای دسته خیلی دشوار است بیاید ما با آنها با واسه مخابره علاقه برایم. دلاور ما رو میشنوی؟ بله میشنوم کمی. دلاور باید که دسته شما با راه ماشینگرد با راه همواره میرفت این زمان شما در کجا هستید؟ ما با همین راه ماشینگرد بله به هر حال شما باید که در راه با نفران با سکنان دهه با خودت و با خود رهبرت گیرید زیرا شاید که اگر که رهبران نباشد رهگم زنید. نفر و نخوردیم اگر در سمت بالا یگون کس باشد حتما رهبرت میگیریم. خوب با شما برای کار باز یگان چید با در علاقه هستیم؟ با شما هم برای کار. اکای نیخدم هم بولو یک نفر اومده ایستاده است. این همون اومده. هی ایستو بیا رفتیم سلام علیکم. شما از همین ده ها؟ بله. خب ما راستی اینجا شرط های گوناگون است با ما راه بلد نداریم. اگر امکانیت باشد شما با ما راه بلد میشید مقصد در همین ده شرط های ما اجرا کنیم همینطور نه و ما اجازه دادن که ما راه بلد گیریم. بله ما اجازه شما اگر وقتی شما رو نگیریم مقصد نام چی؟ بیلال بهترین. خب ما به نزد قطعه زمین اینجا یگان نفر است که مقصد با کشت و کار یا که با یگان با مشغول باشد ما رویم. بله هست در راه ما میخوریم. بیاید اول به نزد اونها میرویم. سلام. خوب است. نه است. ما باید اما دهه پنجخواب رویم. برای همین ما درست رفته استودیم. نه شما خطا کرد. چیکار کنیم شما میگوید کدام طرف رفتن نمون در کار. اگر همین شرط ما رو اجرا کنه خب من رو به شما نشون میدم. چی شرط باشد؟ من همین ایزون من زدم پروارم همین جمع کردن بعد من رو شما رو نشون میدم. یگان مشکلی نیست این خیلی میکنم. شبنم بانو من شبنم با ما سرود میخوند ما و امیر جان باشد هزون جمع میکنیم شما قرصک میزنید خیلی خوب. بیاید خوب میشود. بیاید ما باش کمک میرسونیم. کمک میرسونید. تشکر زیاد. هزوم هزوم بله. امیر جان ماهینه میگه که مشکلی نیست. بسیار خوب. ما شینا شدیم ماهینه تو. هزوم بیاش بسر. من این طرف من این طرف جمع میکنم. ما باشد سرود زمزمه میکنیم. مرحمت شبنم.
سر کردیم. سرود عشق پاکی من هوای یار میکند دلم به داغ کرده های حسرتش. шабнам қурбонова соли 1993 чашм ба олами ҳастӣ кушодааст. дар театри драмавии мусиқии ноҳияи Данғара фаъолият карда истодааст. овози хуш дошта, дар оянда мехоҳад жанри шашмақом ва фалакро аз худ намояд ва истеъдоди худро такмил диҳад. дар баробари ин ҷонваронро хеле дӯст медорад. орзуи сафар ба давлатҳои хориҷаро дорад. صدای زار میکند سرود عشق پاکی من هوای یار میکند دلم به داغ کرده های حسرتش. صدای زار میکند امیدهای هر سحر. بیا ببین دل شکستم سرود عشق پاکی من. تشکری زیاد. با ما گفتن که همین درزه باندیم اکنون درزه یعنی بیور مشکل نیست؟ مشکل نبود؟ نه آخر گفت سر اون که گفتم که ما امین غوزاپایا جمع میکردیم. امیر جان زود باش دیر کرده ایستاده. اینا بالا مونیم چونکه غوز باید خوب است. حالا که درزه خشکی باشد میبندیم. خب از دو طرف میگیریم یک بار دیگه زیر میکنیم. زیر کردیم اینو زرده میشه. وقتی که ما درزه بستیم درزه بینیم که کمی شادیش هست با فکرم میشد بعد نیم. اما یک میدیدیم اگه بینیم خیلی شرط این شرط رو اجرا کردید میشود. خوب نه میشد. تشکر زیاد. اکنون چیکار کنیم دوام شرط؟ اینا همون بالا رو میبری با همینه؟ همینه. من راه شما رو نشان میکنم. با همین بالا بود. بعد راه نشون میدید دوام. نمیشد که همین هزوم همین جمعونیم همون راه هم میگفتید همون میمون کو. شرط همین خیلی خیلی یک بها گذاری میکردید؟ مرحمت. بها میکردید؟ کنی باشو بینی؟ تشکر زیاد. خب چیکار میکنیم؟ کجا بریم این ازما؟ بالا هم همون سری کو بریم. خیلی بیاید دو نفره گیریم برای اونکه با یک نفر نه من اگر عمرم از چیلم گذاشتگی باشد حالا من جوان همینجا بمون. در همینجا؟ انا این خیلمونی ممکن که جر شود یک شمولی سخت فهمیدید؟ برای همین من با فکرم این خیلمونی همین طرف بیشبی هم جر نمیشود. چه جر شویش کمتر میشود. با یک راه دیگر شما ما سنگ گفتیم. این خیلمونی شمال دقیق نه نمیبرد. خیلی وضعشان سو خیلی کی میدوند. کاری با خوب است میکنی؟ شما اون که شرط اجرا کردی خب من با شما روی درست رو نشون میدم. سلامت باشی من همین راه رو گرفتم با این ناز تا پنج خوک میره همین راه. همین راه میبرد. همین راه میبرد. ҳамин тавр суҳбаткунон роҳро идома медодем, зеро роҳбалад ҳам пайдо шуд. боварӣ дорем роҳро гум нахоҳем кард.
با فکرم روح بسیار اومدیم همه خیلی کمی خسته شدیم شاید یکم شد دم گیره همینجا نه ما بسیار نقشه‌های بسیار داریم شرط ها بسیار است ما یگان شرط داریم بعد از این شرط‌های ما بسیار است راهبند ما اینقدر ما را انتظاری میکشد خودتون میدونید که دهات چقدر کار و بار و خوش دارد از کار مونده ما نه خیلی همین طرف میره دمگیری بعد در مرکز میشه در پایتخت هر کس خونه خودش بده меваҳои пухта расидаро дида худдорӣ карда натавонистанд. این میوه‌ای که دزدیدی چی میشه؟ جوابش بعد میتونم نه من ندزدیدم بحرالدین دزدید من از دست این گرفتم این جواب میتادو من در برابر این خیلی میستم یک طرف من شما را از صبحانه پنهان داشتم نگاه کردم که نبینه شما را من دزده باشم وای خورد رام در قطار موی ولی گروه نبرآمده гоҳ-гоҳ бадуҳатан нақшофарӣ ҳам мекарданд. کیست در پامک لرزانک من خود میریزد بر آشکی افغانک من تو خوردی بلول من خیشتکی سر تنور من بیا برا به جنگ شاخ من نخوردی علول من پس کی خورد گروه دیگر فهمو از روی خطر ما باید به خانه معلم رویم یعنی ما باید راست رویم ها همین راه درست قطع میره یعنی راست همین راه درست بود است شما جدا هم شوخ بودید اگر کمی امکانیت می بود درباره معلم به ما معلومات میدادید معلم و انسانی خوب است انسانی از همه یکمین که مکتبی که چرا ساخت پنجخواه کرد دیرکتری مکتب شدگی اومدگی معیوب شدگی حاضر خانه است با همه تاریخ قشلاق همه شد میدونم میفهمم شوخ نمی مثل شما سلامت باشم خیلی استاد роҳ ки дарозтар буд кӯшиш мекардем тезтар роҳ гардем. акайни қадам ҳеҷ аз шӯхиҳояшон намемонданд. بیا پشتورا کمان هیخ به هنگام اجرا کردن شرط یکم بعد کمی دم میگیریم میشه بعد از یکم میشه حالا ما یکم شرط رو اجرا نکردیم اون گروه چی؟ نمیدونم نان خلاقه که من بوی چپاتی دارد شیرینی شیرینی توتی دارد اینا شو ای مور کنی اینا مور کنی اینه پشتی کردی کنی شوخی چی کرده ایزن بیایی مورا بینیم مور کنی شاید شما خطا کرده اینه باشید خطا نکردم اینه مور کنی اگر زردور باشه چکر میکنی کنی نه طرف اینه سیگه چی در طرف روبالات عزیز مور نیست шӯҳрат шоҳ раҳматуллоев ҳунарманди театр ва синамо соли 1995 донишгоҳи давлатии фарҳанг ва санъатро хатм намудааст.
аз ҳамон сол ин ҷониб дар театри давлатии русӣ ба номи Владимир Маяковский ба ҳайси ҳунарпеша кору фаъолият намуда истодааст. дар саҳнаи театр зиёда аз 50 нақш офаридааст. дар баробари ин дар филмҳои ватанию хориҷӣ нақшҳои зиёдеро иҷро намудааст. бо нишони хизмати шоиста қадрдонӣ шуда, устоди шоистаи варзиш оид ба гӯштини тарзи озод мебошад. шахси шухтабиат буда, ба иборае ба ҳама забон ёфта метавонад. Адиди? Шухи чӣ хел буд? خیلی خوب در حقیقت ترسیدیم. Тарсидед? بله هیچ گپ نه. خوب بیاید کمی توقف کنیم. فکر میکنم که خسته شدید. البته. بیاید میشنیم. در اینجا چشمه است. мо кам ман хаста нашудам. шумо марҳамат. роҳбалад маҳина хаста нашудем хел не? بله. чашма куҷода бошад дар инҷо? میرویم برای چشمه. инҷода? аҳа, раҳмат. Бед, хаста шудагиё. Шине. اینجا بچه ها مار رو دیدند. در حقیقت بینندگان گرامی در این گونه منظره ها مار و دیگر حشرات ها رو دیدن ممکن است. راه ما حالا کمی دیگر مونده است. حالا کمی دیگر راه است. بچه ها که به این مکان باری اول اومده بودند عکس های خاطره‌ای نیز می گرفتند. از تماشای این منظره زیبا کمی حلاوت هم بردیم. بینندگان گرامی تو به اینجا اومدین، این منظره های زیبا رو هم دیدین. اکنون به سوی دیه می رویم. شرط های ما همش در همون طرف می گذرد. با ما باشین. امیر، عین حال ما در این مکان زیبا توقف کرده ایم و اگر امکانیت میبود کمی درباره فعالیت خود در انسامبل دریا به ما نقل میکردید؟ بله، من کارمند کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان در انسامبل دریایی کمیته فعالیت میکنم. خلاص در تمام کنسرت های برنامه کنسرت های حکومتی شهری من در تمام کنسرت ها یعنی برآمد میکنیم و تا حاضر. در وقت خالگی شما بیشتر به چی مشغول میشوید؟ در وقت خالگی بسیارتر به ورزش مشغول میشوم و باز در یک جایه باز کتابخانه. یعنی شما ورزشگر هم هستید؟ بله، کم ورزشگر هستم. من دانشجوی کنسرواتوار ملی تاجیکستان به نام طلب‌توجه ستارov هستم که در شعبه آوازخوانی اکادمیکی. میتوانید یگان سرود به ما زمزمه کنید؟ بله، میتوانم. مرحمت. به روی تو خورشیدی جهان سوز مباد، هم به تو چراغی عالم افروز مباد. روزیف امیرجان سال 1994 به دنیا آمده است. سال 2012 به دانشگاه دولتی حقوق، بیزنس و سیاست تاجیکستان داخل شد. سال 2014 باشد به کنسرواتوری ملی جمهوری تاجیکستان داخل شده عین حال در کورس سیوم تحصیل میکند. اینچنین در انسامبل دریایی کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان فعالیت نموده ایستاده است. امیرجان به ورزش نوی سامبو مشق میکند. با وصف تو کس چو من بدآموز مباد، روزی که تو را نبینم آن روز مباد. با وصف تو کس چو من بدآموز مباد، روزی که تو را نبینم آن روز مباد. رحمت.
ба пирам дар ҳунари на танҳо овозхонии опера чун гуфтанд ки варзишгара низ ҳастанд мехостем ки фаҳмем ки кадом намуди варзиш бале рости то як моҳ пеш мешавад ки ба намуди варзиши самбо ҳозир иштирок карда истодам ва аз ин пештар то ин вақт бо намуди яъне ки варзиши сабук ба яъне ки гимнастика мегӯям. дар ин нави варзиш шумо ҷоиза ва умуман медалҳо доред? рости дар вақте ки дар вилояти Сурх будем дар ҳамон ҷо дар байни яъне ки донишҷӯёне ки донишгоҳамон баргузор гардид яъне ки мусобиқа байни ҷавонон дар ҳамон ҷо ҷои дуюмро сазовор гаштам. Вилоятӣ? Да, бале. Вилоятӣ. Ҳам дар соҳаи сарояндагии халқӣ ва ҳам сарояндагии овозхони академӣ яъне опера. دید از هجری رخت خونبار گشته تنی رنجور به یادت زار گشته به یادت زار گشته به یادت زار گشته دید از هجری رخت خونبار گشته تنی رنجور به یادت زار گشته به یادت زار گشته به یادت زار گشته لیلای من زیبای من رعنای من مردم زی هجرت بیا ای صنم مهلقا مردم زی هجرت بیا ای صنم مهلقا. سلامت باشید. تشکر. در حقیقت هم صدای خیلی خوش شما ما را دلخوش نمودید. سلامت باشید. دیدید که من رقص به در اومدم. Акам Умед, маро мешунавед? бале диловар, ман шуморо мешунавам. шумо дар куҷо ҳастед? мо дараро гузаштем, акнун ба сӯи деҳа рафта истодем. ҳоло ягон шартро иҷро накардем. ҳоло ягон шартро иҷро накардед? шарти аввал ҳамин хонаи ҳунарманд аст. акнун ба деҳа наздик мешавем. хуб, набошад тезтар кунед. мо қавси мухобаране ба телефон ба гурӯҳи дигар баҳодем. барои аллакай дар шарти дуюм ҳастанд, мусибаро иҷро карда бошад ва худи мо бошад дар сарга ҳастем, дар он маконе ки мо бояд ҳама ҷамъ шавем ва навиҷоти охирин намоишро ёбем. хуб, мо аз пайси иҷрои шартҳо мешавем. ана ин ҷо дохили деҳа шудем. дӯстони азиз, аз ҳамин макон манзараи умумии поёни деҳа хеле хуб намоён аст ва мегӯянд ки ана ин ҷо макони хирмани аввалини сокинони деҳ будааст. яъне вақте ки мардум ба ин ҷо омаданд ба сокин шуданд, аввалин маротиба вақте ки гандум коштанд ё дигар зироатҳо маҳз ҳамин маконро хирман карданд ва дар ҳамин ҷо хирманро гӯем куфтанд, бод карданд ва гандум ҳосили гандумро гирифтанд ва ҳаминтар зиндагии худро идома доданд. ва мо ҳозир дар ин макон бо гурӯҳ ҳамсӯҳбат мешавем ва бояд гуфт ки чанде пеш диловар бо ман хост ҳамсӯҳбат шавад. тавассути мухобара нашуд, зеро релефи кӯҳистон имкон намедиҳад ки дар ҳама ҷо алоқа мӯътадил бошад ва гурӯҳи дуюм бошад, чун тамоман ҷавоб намедиҳад. ҳозир як бор дигар мо кӯшиш мекунем. алло Фарангиз, шумо моро мешунавед? این حال کارگردان به من اشاره کردند که اکای امید با ما در تماس شدن میخواهد. خب بیاید با در تماس میشویم و میبینیم که شاید یگان سپارش و چه خواهشی از ما داشته باشد. گروه دوم شما رو میشنوید، چون خبرای شما جواب نمیدهد، ما مجبور شدیم که با واسطه تلفن با شما همراه شویم، با علاقه برایم. گروه ما هم آماده‌اند که با شما در تماس شوند. مرحمت با فرنگی صحبت کنید. شما این حال در کجا قرار دارید؟ اکای امید ما شرط اول رو اجرا کردیم و تصمیم گرفتیم که توقف کنیم. اکنون برای اجرای شرط دوم به نزد معلم میرویم. من شما رو آگاه کردنی هستم که توقف زیاد نکنید، زیرا چون راه کوهستان است و دیه است. در هر حالت مثلا در راه شما دشوار. بله. با همین خاطر شما باید که تیزتر حرکت کنید، شرطا رو اجرا کنید. خوب؟ عین حال ما استراحت رو به انجام رساندیم و از پی اجرای دیگر شرط ها میگردیم. تشکری زیاد. اون شرط اول رو اجرا کردن و به اجرای شرط دیگر میپردازند. ما همراه معلم سفرов میرویم به سوی نیروگاه برق آبی سیوم. ممنون. پرتوخمون رو جمع میکنیم از اینجا، حتما جمع میکنیم و بعد باز
ба куҷо бароҳ мебароем ҳамин хел не бале тамошобинони азиз табиати ин ҷо хеле зебост ва ба шумо тавсия медиҳам ки албатта хеста ба ин ҷо биёед зеро дар ҳақиқатам ба шумо писанд меояд ва сафари шумо хуш мегардад. ака хуб аст хато накунам аз рӯи маълумоти шумо акаи раҷабалӣ масъули ҳамин нерӯгоҳ ва дӯстони азиз балки ин нерӯгоҳи калонтарин ва қадимтарин ин деҳа аст ки соли 1959 ҳамин хеле сохта шудааст. яке аз нерӯгоҳе аст ки мардуми деҳро бо барқ таъмин мекунад ва мо аз рӯи он хатсайре ки дорем барои яке аз гурӯҳои метрнашиҷотро дар ҳамин нерӯгоҳ пинҳон мекунем ва акаи раҷабалӣ ба мо кӯмак мерасонад. акаи раҷабалӣ аллакай ҷои пинҳон карданро ҳам медонад ва дар куҷо пинҳон кунем. сафари гурӯҳи пешрафт дар ин ҷо ба анҷом мерасад ва мо ҳамроҳии муаллим Сафаров бошад ба дигар нуқта меравем. мафтунабону мо қариб шудем. бале ҳамин гардиши дигар мегардем ҳамҷа ба хонаи муаллим аст. бале яне ки ҳезмкаш гуфтан муаллим қариб 3 сол шуд маъюб аст. бале хизматҳои зиёде кардан барои деҳаи Панҷхок, барои мактаби деҳаи Панҷхок. а худи шумо ин ҳол дар синфи чандум мехонед? дар синфи ҳафтум. дар вақтҳои холигӣ бештар ба чӣ машғул мешавед дар деҳа? ба хондани китоб ё ин ки ба ҳезмкашӣ. яъне шумо ҳезумкаширо низ мекунед? бале. душвор нест? не он қадар барои мо душвор нест. якум хона буд чандум гуфтам кани ҳозир мебинем. хуб хона истод дар куҷо? намедонӣ худатон ҷустуҷӯ карда ёбед. меравем? ман ба шумо нагуфтам, гуфтам шояд шумо худатон ҷустуҷӯ карда ёбед. агар шумо роҳ гум задед баъд ман ба шумо роҳро аммо роҳ гум задем барои ҳамин гуфтам намедонам. хуб ёфтем. ягон саг надошта бошад сетана мебинем. ҳашурат нест. гурбаоно озодона гашта истодааст диде саг набудааст. яъне ки гурба ки озодона гашта истодааст саг надорад. хай як кор мекунем аввал шумо марҳамат кунед. шумо дарои чӣ? шумо мо ҳурмат мекунем. майлаш биёед медароем. ана аллакай моро интизоранд. чизе ки ман сахт метарсам шахсан ман ин аз саг аст. барои шумо марҳамат кунед. барои чӣ? ман ҳурмат мекунам. хайр майлаш медароем. акай шурат саг. шӯхӣ кардем. шӯхӣ кардем. аз маълумотҳои акаи никқадам кас хаёл мекунад ки ин кас чандин маротиба ин ҷо омадаанд. болош да мана қамиша вай аст вая мечинанд баъд як рӯз мемонанд ба обда мемонанд ба мебофанд ҷорубе ки барои танур фақат барои тануру оташдон. ассалом чӣ хел шумо? ассалом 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 мумкин? ассалом устод шумо нақсоз мумкин устод? ассалом дароед? бед хайр як аввал як خیلی خیلی موادی مکم
گذشتگانی منزل بکن شفای رنجوران دفع بلاهای خود زمان خوش آمده رحمت کلام هر ما هم از دوشنبه بله با دستاویز اومدیم نانی دوشنبهگی سلامت باشید کی آچه یا پیاله چای نه استاد تشویش نکشید مرحمت کنید اینم برای تشویش نکشید استاد ما از تلویزیون باهرستان نمایش راهنورد درباره اینقدر زحمت و مهنت‌های شما شنیده به مهمانی شما آمدیم و در حقیقت هم می‌خواستیم درباره فعالیت شما کمی معلومات گیریم اگر امکانیت باشد کمی حرف زنید درباره دهه درباره مکتبی که شما تأسیس دادید این قشلاق مکتبی ابتدایی بود صنف 4 تمام میکرده دیگر هیچ جا قدم زدن ممکن نبود برای که این جماعت زیدیده مکتبی 7 ساله بود همه پدرم گفت که میخوانی بچم دیگر بچه هایی که قطعا اینجا مکتبی ابتدایی رو تمام کردن و یا نرفتن بعد مکتب سال 1968 شده شد مکتب اینجا 8 ساله شد ولی به نظرم این بینای مکتب شما هست می‌خونید چند سال شد فعالیت میکند و دوره چقدر خواننده است اکنون این مکتب اولی پیدایش همچون مکتب ابتدایی سال 1928 بنیاد شده است این کورپوس در بالا بنا در بالا ساختگی بود خب بعداً سال 1968 این بنا را ساختند خب و همون سال مکتبی 8 ساله نمر 184 که وقت در همون وقت مورد در ناحیه رودکی حاضره لیدینی پیشتره و بعد از آن سال 1989 ساختمان بینای نو به میان اومد احتیاج پیدا شد و این بینایی که میبینیم بله این بینای نو است بینای نو است احتیاج پیدا شد و بینای نو ساختن و سال 1990 به استفاده دادن و از همون سال 1990 این جانب همچون مکتب تحصیلات میانه عمومی یعنی که تا صنف 11 و حاضر مؤسسه تحصیلات میانه عمومی رقم 25 در حدود ناحیه ورزاب چقدر خواننده دارد 113 نفر خواننده را حاضر در آغوش گرفته است ولی این زمان چون تعطیل تابستان است البته کارهای تعمیری رو ما دارند به نظرم میخونه و البته ما فرصتی به مکتب در اومدن نداریم خوب یک معلوماتی گرفتیم دویر بعد تعلیمگاه همین دهه اکنون ما باز راه خود را ادامه میدهیم همه 5 خاک چی معنی داره خوب اندیشه خود را بیان کنید 5 خاک یعنی با فکر ما با فکر شخصی من 5 خاک یعنی که در همین اطراف شاید که 5 نمودی حتی جغرافی بگیریم 5 نمودی خاک هست 5 نمودی خاک ما جواب مرحمت جواب دید گذشتگی همون همه خیلی معنی داد میکردن ما اساسا از 5 خاک آدم ها آمده از زندگی را در همینجا سر کردن از همه وادی رشت ما را همه باب اجدادامون هسته یکمش از وادی رشت دویم از پنجیکند دویم از پنجیکند سیومش چی؟ سیوم از وای من این نه من این شیراتله خودمون شیراتله بالای چاو هست انا دیگرش از من این مضافات عینی مرزیچ گفتنی قشلاقه مرزیچ از عینی از عینی چهارمش پنجم از حصار از حصار از کوههای قرطاق از الماسی و از همین جا آمدگی از 5 جا آمده همین جا را مقیمت کرد 5 خواب نام مانده مقیمی زندگی شاید احتمالی 5 نمودی خواب انا تو همین 5 نمودی خواب معلم اشتراکچیانی دسته از عهده اجرای این شرط برآمدند و شما را قانع کردند قانع شدیم شاید شما با آنها یگان شرط یا سپارش داشته باشید چی هنری که داشته باشند
خیلی نشونتیان آدم هنرشون یک هنری فلک گفتید یا ششمخوب کدامش؟ همه بشمو بیشتر کدام پسند است؟ فلک باشه خب هم ششمخوب هم فلک شما رو انتظار بله در حقیقت هم اشتراکچیان دسته ما خیلی شخصانی با استعدادند و در اینجا شبنم است و امیر هنری خوبی سرایندگی دارند و عین حال به شما هنری خود را پیشنهاد میکنند. مرحمت. آن دل که پریشان زده شانه ندارد بر دفتری دلهازی چی بیستر زده ای باز. خوب معلم از روی شرط های برنامه شما باید به اشتراکچیان دسته بها گذارید. بابای 5 انا در اینجا گذارید. تشکری زیاد. 5 گرفتیم. همه همینجا. مرحمت. از استاد بهای 5 میمون شده همون میشه میشم نصیب استاد میبیویم مولی. کمی وقتمون تنگ است. من اجازت آمین دعای من همین درگاهت قبول کن یا رب العالمین الله اکبر. سلامت. تشکری زیاد استاد. مایلش استاد. نغز مانید. سلام. چخیر شما؟ چخیر شما؟ یه آفرین. بالاخره مکان زنهای هنرمند رو هم پیدا کردیم. همه سرگرم کار بود. نگر بر قله های کوه پنجخاک که بردست عقل را موضوع پنجخاک. اگر چی می روی بر شهر و بازار شیریناب نیست چون دریای پنجخاک. زی آب و خاکی تو ای دهی تناس بکرده شکر صدها بار گلناز. با کوتاه گشتن و برفی بنورش نداریم کینه از راهی دورش. بهارانش اگر چی دیر آید با چکری بوی تاران دلفیز آید. همه شکری خدا بر جای آریم که بر سر سروری عاقل داریم. اکنون در اینجا پیراه است و راهی راست است. ما باید به کدام طرف رویم؟ این طرف. خشم رو حکم زدید مجبورم به شما یاری دهم. بله. نه. یعنی کدام طرف؟ همین طرف میرویم. مرحمت. دیگرش را به شما نمیگویم. فهمیدم؟ خیر. این معنای اون را دارد که راست از همونجا میبریم. از ما. بله. تماشابینان عزیز از این بلندی در حقیقت هم فرآمدن دشوار است. مانعه ها در حقیقت هم زیادند اما کوشش میکنیم.
холаҷон, акнун чӣ тавре ки маълум аст, инҳо бояд шартҳои зеҳниро иҷро кунанд. Дар ин ҷо шумо бояд ба инҳо як шарт пешниҳод кунед. Хуб, шарт аз тарафи шумо мешавад, чӣ хеле бошад мешавад. Пеш аз оне ки супоришро аввал ба инҳо диҳед, аввал аз шумо пурсем ки дар ҳамин деҳаи шумо мақсад чӣ гуна ҳунарҳо айни замон ривоҷ ёфтанд? дар ҳамин деҳа занҳо бекорам намебестанд. кампирҳои деҳа чарха мересанд. Мана ини даври қадим чарха мересанд. Мана паш мешапанд. Пашпа мешапанд, вай мекунанд, ана пилта мекунанд, вай мекунанд, мересанд. Мана ани ёшако бо ҷуром мебофанд. Анино чакан медузанд. Мана бо ҳунармандо дорем, мана занако ош мебуранд. ҳамаи ҳунарҳоро дорем. Мана кастунча медузанд, ва жукетка мебофанд. ҳама ҳунарҳоро дорам. Холаҷон, лаба ба ин даста, ба дастаи сафар аниқтара шумо як супориш пешниҳод мекунед. Хуб, як нафарро интихоб мекунанд ва ҳамон супоришро иҷро мекунанд. Агар супоришро иҷро карданд, ба онҳо баҳо мегузоред. Шумо омодаед ба ин даста? мо омода. Ман мехоҳам ки ман ҳамин чархара як касиш хеста ҳавая ресанд ки метавонам ресида. Бачаҳо, супориш фаҳмо? Фаҳмо метавон? Шояд як маротиба иҷро кунед ё ки бинед. Холаҷон, бачаҳо аз иҷрои ин шарт баромаданд ё на? Ба ҳар ҳол аз иҷрои ин шарт баромаданд. Ин бори аввал аёхи. Бори аввал ино ин чизҳоро дида хай баромаданд. Хуб, ин тавр ки бошад, дар ин ҷо ба ин бачаҳо баҳо мегузорем. Баъдан аз иҷрои шарти дигар мешавад. Мешавад? хуб, холаҷон, ба шумо ташаккури зиёд. Бачаҳо, шарти якум иҷро шуд, акнун аз пай иҷрои шарти дигар. Бале, меравем. ҳунармандони дастаи сафар баъди иҷрои шарт ва гирифтани баҳо бо хоҳиши сокинони деҳа бо онҳо ба сурудхонӣ машғул шуданд. дунёи мани, ошиёни дили шайдои мани. шӯҳрат сайнаков соли таваллудаш 1974 хатмкардаи донишкадаи давлатии омӯзгории тоҷикистон ба номи Садриддин Айнӣ факултаи мусиқӣ ва суруд мебошад. Айни замон дар ансамбли фалаки назди кумитаи телевизион ва радио ба ҳайси овозхон кору фаъолият менамояд. аз тӯҳмату фиреби ногаҳонӣ метарсад. тоҷикистон ҳама дунёи мани, ошиёни дили шайдои мани. қурбони бадафшону зарафшони туям. тоҷикистон ҳама дунёи мани. тоҷикистон ҳама дунёи мани, ошиёни дили шайдои мани. тоҷикистон ҳама дунёи мани, ошиёни дили шайдои мани. саломат бошед. тамошобинони азиз, чӣ тавре дида дар ана ҳамин баландӣ сокинони ин деҳа картошка шинонда ба парвариши он машғуланд. айни ҳол картошка гул кардааст ва шояд чанде пас ҳосили онро сокинони ин деҳа гиранд. хуб, акнун ба он баландӣ мебароем ва ҷавоби худро ба устод пешниҳод менамоем. хуб, акай Шӯҳрат, савол ки дар дасти шумо аст, бо иштирокчиёни даста машварат намуда ҷавобро ба мутахассис пешниҳод намоед. бози мо аввал аз маҳина мепурсем. маҳина ба фикри медони? ман инро медонам, аниқ медонам, вале ба шумо намегӯям. шояд шумо худатон ҷустуҷӯ карда пайдо кунед. бале, акай Шӯҳрат, аз рӯи шартҳои барнома маҳина наметавонад ба шумо кӯмак расонад, танҳо иштирокчиёни даста. пешниҳодот ҳаст? фикр кунед. 5 хайр, ҷавоб мегӯем.
марҳамат ба мутахассис. бачаҳо гуфтанд дар ин ҷо бо фикру ақидаҳои худашона амирҷонам гуфтанд 45 таги ҳамин қадарда дар 45-50 шумо савол да ҷавоб гуфтед баъд пурра кардани ҳамин саволда ки шумо генератора дидед дар ҳақиқатан 75 киловатт 7500 оборот 1500 баъд бояд ба мо қувваи барқ истеҳсол кард аз рӯи паспорти техникия лекин аз рӯи фишори об ин дар ҳозира 45 киловатт яъне ними қуввати худашро истифода бурда истодааст аз нисф болотар мо истифода бурда истодааст аз нисф болотар 45 аз рӯи фишори обе ки омада истодааст ба инҷо обе ки омада истодааст ҳамин як агрегат чанд хонаро бо барқ таъмин мекунад? агар ки аз рӯи истифодабарандагон камакак агар эконом яъне сарфакорона истифода баранд ба фикри ман ки дар 90 хоҷагиам бас 90 хеле хуб. Мана ҳозир баромадагӣ лампаҳои камасраф агар лампаҳои камасраф бошад мо 200 хоҷагиро ба ҳамин нерӯгои худмон аз барқ таъмин мекунем. ҳамин як нерӯгоҳ барои усул равшанӣ. вале ҳамин меъёри барқ дар шумо вуҷуд дорад оя вақте шудааст ки масалан аз барқ танқис кашида танқисӣ кашидани мо фақат дар фасли зимистон як рӯз ё ду рӯз мешавад. ин кадом маврид? фаромадани тарма об аз саргаҳ манъ мешавад. ташаккури зиёд. дар ин ҷо бояд аз рӯи шартҳои барнома шумо ба иштирокчиён баҳо гузоред. ба фикри шумо онҳо ба баҳои чанд сазовор ҳастанд? агар аз рӯи ҳамин ҷавоби савол бошад ҳарди савол қай савол якта савол буд ҳамада ман 5 монда месавам. ташаккури зиёд. офарин иштирокчиён 5 навбатиро низ гирифтед. ташаккури зиёд. ташаккур. иҷрои шарти аввал аз пайи иҷрои шарти дигар шудем. акай шӯҳрат дар чунин боду ҳаво илҳоми кас пайдо мешавад барои эҷоди суруд ё ин ки барои сароидан? албатта худатон дидед чуноне ки аммо халқ талаб кард ва манам худам беталаби ваё мехостам ки як бор дар баландиҳо замзама кунам бо овози баланд чунки ман худам дар деҳот ба дунё омадагиам таваллуд шудагиам баландиҳо эҳсосоти баланд ба ҳунарманд метиҳад дар баландиҳо чӣ хеле одам дар пароз аст ҳаёл мекунӣ ки дар баландтарин нуқтаи дар пароз ҳастӣ ва мехоҳӣ ки бо овози баланд бисароӣ ва мана эҷодиётам асосан дар ҳамин баландиҳо дар назди обу дар як баландию дар як табиати зебо пайдо мешавад ман ҳатто боварӣ надоштам ки ин хел мо табиати зеборо во мехӯрем ҳатто ман ният кардам ки мумкин баъд як ҳафта ман бармегардам инҷа ҳатман мумкин бо гурӯҳ бо 2-3 нафар ба фикри он тараф ва метавонем як дам гирем ва истироҳат кунем дар фазои тозаи табиат як чиз эҷод кунем бо гурӯҳ бале ва ҳамун чиз ёдгорӣ мемонад ба мо албатта ба фикрам бори аввал нест дар чунин табиат сайру гашт кардан ҳамин хел не акай мисол дар чунин муҳит ба фикрам ба ҳавоя расидаед бале лекин мо дар як сол як маротиба бадахшон меравем бисёр дур аст бале мо дар унҷо ҳастам лекин инҷа наздик ман фикр дорам дар ҳар ҳафтаю дар як моҳ як бор инҷа омадан дар кораи ин ба мо он табиатро тасаввур мекунад ва эҳсосоти моро зиёд мекунад бале ҳамин рӯз ман худамро дар бадахшон тасаввур мекунам окӯҳои осмонбӯси бадахшон онҷо як деҳот дорем паднад мегӯянд қариб ки ҳамон ҷо ҳастем бале ва ман дар душанбе умуман об намехӯрам лекин шумо дидед ки аз он ҷое ки мо нав сафар кардем он ҷое ки обе ки равон аст дар ҳама ҷӯборҳо дар ҳама чашмҳо ман аз ҳамаш чашидам бале оби тоза аст ва нияти одамам боз поктар мешавад дӯстони азиз ин яке қисмати болои деҳ ҳаст ва нерӯгоҳи барқи обии сеюми деҳ дар ҳамин қисмати болои деҳ айни замон ҳозир мо ба он расидем ҷойгир шудааст ва шарти дигари яке аз гурӯҳҳо дар ин ҷо аст мо дар ин ҷо ҳамон саволро пинҳон мекунем ба он гурӯҳ ҳозир пас аз чанд лаҳза ба ин макон меоянд ҳамин тавр суҳбаткунон роҳро идома медодем.
дар ин ҷо бо як ҳолати аҷибе рӯбарӯ шудем. акаи шӯҳрат бо ҳамкурсаш вохӯрд. баъди гузашти ин қадар сол маҳз дар ин барнома ба макони лозима ҳам наздик шудем. акаҷон, мо то ин ҷо ростӣ омадем. шарт ҳамин аст ки шумо бояд ба ҳамин даста як супориш пешниҳод кунед. яъне чӣ гуна супориш? хуб, вобаста ба ҳамин кору фаъолиятатон мақсад ягон супориш пешниҳод кунед. агар агудааш баромадан шумо ба онҳо баҳо мегузоред. розӣ ҳастед? чӣ гуна супориш пешниҳод мекунед? мо ҳамин супориш пешниҳод мекунем ки ҳамин алаф яънеро ба шумо пешниҳод мекунем ки ки гуна метавонед баҳои хуб диҳем. хуб, ин тавр бошад бачаҳо, як маслиҳат мекунем кани аз шумо ки дарав карда метавонад. шумо ба ин тараф. тавре дидем бачаҳо аз иҷрои ин шарт ба хубӣ баромаданд. ногаҳон чашмамон ба акаи некқадам афтод. акаи некқадам, оҳиста оҳиста гӯспандро набаред. бачаҳо дарав карда тавонистанд. акнун ба инҳо як баҳо мегузоред. аҳсан. ташаккури зиёд ака. обод бошед. бачаҳо, акнун ба тарафи поён. салом алайкум. ака номи шумо? шумо мутасаддии ҳамин нерӯгоҳанд? чӣ қадар иқтидор дорад? 65 киловатт. яъне нерӯгоҳи аввал 75 киловатт буд, ин 65 бо як таи дигар аст. ба ҳам 65. яъне ҳамаи ҳамин се нерӯгоҳ деҳаи шуморо таъмин мекунанд. намехел нест? амуман ки нархи қувваи барқ чӣ қадар аст дар деҳаи шумо? 1 киловатт 4 дирам. яъне барои мардум дастрас. ва мо як коғаз дорем, як саволнома. бед бо ёрдами шумо пинҳон мекунем, як гурӯҳ омода меёвад, ба ин савол ҷавоб мегардонад. майлаш? акаи акобир бед ино худи шумо ягон ҷо пинҳон кунед. майлаш? лекин нагӯед ки дар ҷо пинҳон кардед. ва дӯстон азиз, аслан мо ҳамин саволро ҳамин хелан пешниҳод карда метавонистем, вале мехоҳем ки кане иштирокчиён ба кори нерӯгоҳ шинос шаванд ва сипас саволро ёфта ба он ҷавоб гардонанд. бачаҳо пеш рафтанду мо бошем хостем бо Шаҳноза ҳам суҳбат шавем. Шаҳноза, сафари имрӯза ба фикри шумо чӣ гуна гузашта истодааст? ба фикри ман сафари имрӯза беҳтарин аст. ин деҳаи Панҷхок бисёр ҷойҳои зебо диданӣ дорад ки ба кас илҳоми тоза мебахшад. Шаҳнозаи Муҳиддин, соли таваллудаш 1990, хатмкардаи Донишгоҳи Миллии Тоҷикистон, факултаи шарқшиносӣ аст. имрӯз бошад дар радиои Тоҷикистон бахши бурунмарзӣ ба ҳайси муҳаррир фаъолият дорад. касбашро дӯст медораду бисёр шармгин аст. аз асп метарсад. ва дар ин сафар ки ҳамроҳи мо ҳунармандон буданд
آوازخوانان بودند. فکر میکنم که این برای فعالیت منبعدی آنها یک تکانی تازه جدید میبخشد، چون که آنها میتوانند در فعالیت منبعدشان استفاده کنند و فکر میکنم که سفر امروزه بهترین سفر است و تا آخر عمر فراموش نشونده است. خب اینطور باشد ما 3 شرط رو اجرا کردیم، 2 شرط رو آنیخترش اجرا کردیم، از پای اجرای شرط 3 میشیم. خب در رفت سفر باز صحبت ها ادامه دارد. سلامت باشید. مکانی که به ما لازم است این یافتن نیروگاه سیوم می باشد. با یاردم راه بلد این جا رو نیز یافتیم. بچه ها شرط همین است که شما باید کاغذ رو یابید. در کاغذ سوال است، با سوال پاسخ میگردونید. اگر درست باشد خب همون بها میگذارن با شما، اگر نادرست باشد میتوانید بها نگیرید. درون ما خنا کرده شده. کاغذ در درون یا در بیرون؟ یعنی درون میکوبیم. میکوبیم. بچه ها بسیار کوفتند. هر یک کنج و کنار رو از نظر میگذراندند. در آخر شهنازه این کاغذ رو پیدا نمود. بندشه شما خیلی تاسیس بچه ها به فکر شما چند سال است؟ مقصد از گرد و نوایش، از مقصد دیوارهایش، بعد از این خصوصیتونه مثلا دیوارهایش رو بینید. دیوارهایش نگاه کنید 4 سال شدگی. 4-5 سال است. نیست زیادتر. 4 سال 2012. بله. سال 2012 4 سال شدگی. سال 2012 زیاده سی خوجگی هم؟ سی؟ جواب اینها درست است یا نه؟ سال 2012 اقتدار خب اقتدارش رو آنها گفتن نتوانستن. چقدر است؟ چقدر کیلووات ساعت وای میتر وای بعد 65 کیلووات ساعت زیاده از 30 خوجگی گفتن. همه خیلی توگری است. مثلا 35 خوجگی بیش از 30. جواب اینها رو شما قبول میکنید یا نه؟ قبول میکنید. خیلی خوب. اکنون با آنها بها میگذاریم. شرط سوم هم اجرا شد. اکنون از اجرای شرط برای کار سلامت باشید. شرط نوبتی هم اجرا شد. اکنون از پای شرط دیگر میشویم. شما اومدیم و شرط آخرین خود را نیز ما در آن همینجا اجرا میکنیم. تشکر زیاد که ما رو به نزد خود قبول کردید و کمی درباره هنر خود به ما معلومات میدادید. ما مناسبم پدرم ستار کدوم سلطان. سلطان. پدرم ستار. سلامت باشید. سلامت باشید. سال تولد خودم 44. کمی درباره همین کسب خود به ما معلومات دهید. چند وقت می شود که با این کسب مشغول هستید؟ من از یوشیم پدرم که کارگاه خودم کردیم. خینه؟ دامن خینی نداره. ما این کار میکنیم نون میخوریم. دامن خینی داره. کار همش کار. چیزایی دارید آهن و وایایی که نو ساختید همین روزهای نزدیک. من از روزهای نزدیک من ساختگی. همین چی میشود؟ متال. سو کدام متال میشود؟ این از آهنی آهن همش آهنه. لیکن ما متال های داریم که برای
اسباب‌های مثال روزگار کارد میشود پاکو میشود مثال ان خیلی میشود این برای انا برای روزگارهایی که مثال من برای خرها اسبها آهن میشود نعل من نعلی مثال نعل تیار کردی من نعل تیارش دیگه شما چه بگو انا اینش تیار من دیدی اینش تیار دیگه تمام من مرحبا من اینش نو تیار اینش نه نو تیار اسبم اینو آهن میشود انا ما تو میشود شرط دیگر یافتن سواره است که با پای خودش به نزد ما اومد. خب سلام علیکم. نغزی دادر جون سازت سلامتی و نغز. بچه سواره را هم یافتیم. از همین نو بر اومدیم و سواره با پای خودش اومد. با پای مرکب به اینجا اومد. خب دولار جان سوال همین است که خواهش که شما باید به همین دسته سفر یک سوال پیشنهاد کنید. سوال یا یکم شرط پیشنهاد کنید. چی سوال پیشنهاد میکنید؟ سپارش من که هر سه نمود یعنی الفا رو نامهایشان رو بیان کنید. متخصص اوید به همین کاربر طبیب زورکی طبیب همینش اکی اینش این زویرابوی باروسی زویرابوی چوی کهک درست یکمش درست یک قرصک اینش لوخت انا اینش لوخت ما میدونم انا اینش لوخت قپه انا سیومش فکرم این شما گشتی گفته چی گفته؟ نه گشتی چیز کلام مانندی کروبی را میکند اکی کروب بله یوغان با فکرم این اکی گشتی ها نه یوغان بله من یوغان الکی درست گفتن یک قرصه همو در شب انا کو با یک سوال دیگر نام خر تیابه فکر چوتی خری سفید دولار جان در اینجا بهای ما بید یک بها میگذاری من بهای چند؟ بهای 5 انا فروز خر من زبر دورا من بله اکنی خدم یک ما بودم میافته نمیافته ما سوار شو اوه یه خوخی بینندگان گرامی این کس سیراجوف بحریدین هستند. یعنی اکی بحریدین فدراسیون شما چگونه فعالیت دارد امروز یعنی برای آماده نمودن ورزشکاران در این ساحه یعنی شما چگونه کوشش‌ها به خرج دادید؟ البته شما درست قرار کردید فدراسیون ما از سال 2010 در شهر دوشنبه و در ناحیه توبه مرکز در ولایت ختلان ولایت سوخ بحریدین سیراجوف سال 1984 چشم به عالمی هستی کشیده است. ختم کرده دانشگاه ملی تاجیکستان است. عین حال دانشجوی بخش چهارم دانشکده تربیت جسمانی به نام سیمومین رحیموف می باشد. دارنده چمپیون یورو آسیا، اوید به محاربه‌های اونیورسالی در سالهای 2006، 2008 و 2013. جایزه‌دار چمپیون جهان اوید به محاربه‌های اونیورسالی در سال 2014. اینچنین مربی شایسته جمهوری تاجیکستان، استاد ورزش درجه بین المللی می باشد. ورزش را به نهایت دوست می دارد. و در فعالیت دارد در آنجا زیاده از 15 تا چمپیون جهان دارد، چمپیون آسیا دارد. از جمله 5 تا مربی شایسته جمهوری تاجیکستان در آنجا درس میگوید به نورسان، جوانان، دختران و کلسولان. خب اکی بحردین عین زمان که شما مربی شایسته جمهوری تاجیکستان هستید چقدر شاگرد یعنی به شاگردان تمرین میکنید شماره آنها؟ البته شما درست خواهی کردید در فدراسیون ما که من در آنجا باعث مربی فعالیت میکنم از سن سال 6 ساله تا بزرگسالان
ما در اونجا تمرین رو فراغ داده ایستاده ایم. خب در اونجا زیاده از شاگردای من زیاده از 200 نفر زیادتر است. در اونجا هم گروپ‌های هستند که اول می‌بینند آنها گروپ‌های نو تأسیس شده که ما آنها رو از نازکی‌های سبکی مشقمون تمرینمون میفهمونیم. تشکر زیاد که بردیم. باوری داریم که در فعالیت این بدن نیز شاگردان زیاد رو آماده میکنید که پرچم برداری تاجیکستان باشند. اینطور باشد سیاحت رو ادامه میدهیم. البته. سلامت باشید. بچه ها در همین گرد و اطراف یک کاغذ پنهان کرده شده است که در آن نوشته شده است خط سیر شما با اخیر هستید. از روی در همین گرد و اطراف اگر بله خلها از نسبت به زیادتر می شود. نه گرد و اطراف یعنی نقطه آخری همینجا که نمیدونم در گرد و اطراف همینجا. تو چقدر مثلا شاید من تگی اون درخت باشم. مسافت چقدر معین نیست؟ خیلی میکوبیم تا گروه دیگر اومدن. ما سر میکنیم. گفت کوب رو بچه‌ها طرف نیمش این طرف. بچه ها خیلی زیاد گفتن و فکرم کاغذ رو نمیوبن زیرا میدان کشاد است و جایهای پنهان میکردگی زیاد. پیدا کردم. من خطا کردم. شهنازه کاغذ را یافت. همگی 10 دقیقه دیر کردیم. 10 دقیقه. بسیار هم خرسند هستم که ما را با این برنامه امروز دعوت کردن، زیرا که نه بلکه ما خرسندی بلکه یک غذای معنوی گرفتیم به خود و با یکی از قشلاق‌هایی که در یکی از قله‌های بلندترین تاجیکستان جایگیر بود ما آگاه نبودیم در این. امروز آگاه شدیم و با مردم این قشلاق شناس شدیم. بسیار مهربان بودند، بسیار مهمانداری مناسبت خوب کردن نسبت ما و امروز خیلی خوب گذشت. من آرزو دارم که در برنامه‌های آینده این شبکه اشتراک کنم و مهم آن نیست که غلبه کردن یا غلبه نکردن، مغلوب شدن. مهم آن که امروز ما باز با دوستانی نو شناس شدیم، با هم دیگر بین هم دیگر با دوستی نو برپا کردیم و باور دارم که این دوستی ما با همین سبب برنامه امروزه آغاز می‌گردد و در آینده باور دارم که منفعتی خوبی خود را با ما نشان می‌دهد. امروز یک روز فراموش نشونده برای من بود، چون که با یک طبیعت زنده مثال البته بهارم تمام شده باشد، لکن چخیلی که به همگان معلوم است چخیلی طبیعت زنده است، مثال سبزه ها، درختان همه میوه ها نو با پختن سر کرده ایستادن. یک عجیبش در اون بود که وقتی که ما از ناب برقی وقتی که میگذشتیم هم یک دهشت بود برای من که چخیلی ما اینجا رو گذر میکنیم. فرزانه سفرова
соли 1988 ба дунё омадааст. соли 2006 ба донишгоҳи миллии тоҷикистон дохил шуда, онро соли 2011 хатм кардааст. айни ҳол дар радиои овози тоҷик ҳамчун муҳаррир фаъолият менамояд. шахси оромтабиат мебошад. дар вақтҳои холигӣ ба китобхонӣ машғул аст. аз боло вақти нигоҳ мекунӣ дилат дар ҳарос меояд. хай бо як кӯшишҳои зиёд мо ҳамонҷаро гузаштем, рафта аз онҷо ҳам дидан кардем. бо бисёриҳо шинос шудем, бо мардуми деҳа шинос шудем. Бо он дар ҳақиқат мардуми деҳа аҷоиботаш дар ин аст ки мардуми деҳа дигар аст ва он меҳрубонӣ ки онҳо доранд дар ҳақиқат сидқан аст, қалбан аст ва худи ҳозир дақиқаи бештар мо ба ин ҷо омадан ҳами поён ами хонаҳои агар баттар бигиред 100-200 метр поёнтар нон пухта истода буданд ва фикр мекунам қариб 60-70% ҳамон нону кулчаҳое ки пухтан ба мо доданд. ҳоло он ки барои пухтани нон он хамирмову дигар вақт лозим аст ва ино албатта шаби дароз бо асар нон мепазанд. моро дидан бо мо хайхай карданд, бо мо меҳрубонӣ карданд, марҳамат гуфтанд, нозу неъмат пешниҳод карданд ва ба ин хотир мо бениҳоят миннатдорем. дар ҳақиқат мардуми тоҷик меҳмондӯст аст, мардуми тоҷик меҳмоннавоз аст, мардуми тоҷик басавод аст, мардуми тоҷик бофарҳанг аст ва аз фурсати муносиб истифода бурда якумаш ин ки телевизиони Баҳористон ман миннатдориамро баён мекунам. дуюмаш ин ки фурсат ки муносиб аст барои ман мехостам кулли тамошобинони азиз, хурсолони азизро бо фарорасии ҷашни бузурги 25-солагии истиқлолияти ватанамон табрик гӯям, чи аз номи худам, чи аз номи ҳамдӯстонам ки бо мо буданд, дӯстоне ки бо ман буданд. албатта бо иҷозати онҳо табрик мекунам 25-солагӣ муборак дӯстони азиз. ин табиат ба ман бениҳоят писанд омад. буду ҳавои тоза дорад, обҳои ширин дорад. ростии гап ман инҷо якумин бор мешавад меоям, лекин ба ман бениҳоят писанд шуд. дӯстони азиз, то оне ки шартҳоро гурӯҳҳо иҷро карданд ва аз понидеҳ то ба саргаҳи об рафтан, аллакай рӯз бегоҳ ҳам шуд ва чун мо намоишро бо борон оғоз кардем ва аллакай бӯи борон ҳам ҳаст ва шояд шомгоҳон боз борон борад, вале мо кӯшиш мекунем ки борон сар ноша намоишро ҷамъбаст кунем ва айни замон ҳарду гурӯҳҳо аллакай шартҳоро иҷро карданд ва дар дасти Диловар ва Фарангиз бояд ҳарду хатсайр бошанд, гурӯҳи Сафар ва гурӯҳи Мусофир. мебинем гурӯҳи Мусофир. гурӯҳи Мусофир ҳамаи шартҳоро хуб иҷро карданд, фақат 5 доранд. ташаккури зиёд ва якта 6 ҳам ҳаст ва якта 6 ҳам будааст ва оне ки шартҳоро чӣ гуна иҷро карданд худи шумо шоҳид будед ва мегузорем ба гурӯҳи Сафар. ин гурӯҳ 3 та 5 дораду якта нимкола 5 дар болои маркаб дар болои маркаб навиштанд. не ба ҳар сурат ин гурӯҳ низ ҳама шартҳоро бо баҳои 5 иҷро карданд. навишоти охирини мо буд хатсайри шумо ба анҷом расид, онро гурӯҳи Сафар аввал ишта ёфтанд. яъне ин буд хатсайри шумо ба анҷом расид ва ин як холи иловагӣ аст дар ҳар намоиш ва ин холи иловагӣ насиби гурӯҳи Сафар гашт. ҳарчанд ки мо 6 дорем ва ё қариб 5. ҳарчанд ки дар иҷрои сипориш ҳарду гурӯҳ хеле фаъол буданд ва муҳим он аст ки мо ҳамроҳи ин нафароне ки ҳамроҳи мо буданд, ин рӯзро бо мо сипарӣ карданд, ба як деҳаи воқеан зебоманзари Тоҷикистон омадем. ба таси ширкати анами ҳунармандон ва анами нафароне ки шумо хуб мешиносед, мо тавонистем як рӯзи худро сарф кунем ва дар ҳамин рӯз шумо ба як гӯшаи зебои Тоҷикистон шинос шавед. ман бовар дорам ки на ҳама ин деҳаро диданд. ман мехостам ки андешаи муаллим Ҳанон Сафаровро шунавем, зеро ташаббускори сафари мо низ ин кас буданд. яъне чун шумо ҳамроҳи мо будед, мушоҳида кардед, умуман ки чӣ гуфтанӣ доред манӣ? албатта имрӯз як рӯзи фаромӯшнашаванда на ин ки барои ман, балки барои ҳамдиягони ман аст. чунки бори аввал аст ки телевизиони
کودکان نورسان بهارستان که یکی از شبکه‌هایی هست که قریب که همه اهل دیها ساکنان دیها تماشا میکنن همیشه وقت تماشا میکنن و مخلص اشدی هم هستند به این شبکه. بنیاد شبکه تربیوی است، خصوصا برای خوانندگان مکتب، خصوصا برای نورسان یک شبکه تربیوی است که همیشه وقت تربیت میکند نورسان به زندگی به وطن دوستی. انشالله من باوری دارم از این بعد باز همین گروه کاری و دیگر گروه های کاری که تلویزیونی بهارستان رو تماشا میکنن حتما جلب میشوم به این دهه زیبا منظر ما. اگر من بهشتی روی زمین گویم خطا نمیکنم، چون که در این گرمی طاقت فرسایی که در دیگر مملکت ها بگذار در تاجیکستان نگویم، برای که تاجیکستان ما خودش شرایط معتدل است و بارانی که حاضر به بالای ما میبارد این هم برای ما این یک فیض و برکت است. البته در همین گرمی طاقت فرسا من بار دیگر شما را خوش آمدید میگویم. نوری دیده تاج سر و باز بیایید، همیشه وقت بیایید. من شما را همیشه وقت پیشواز میگیرم و قبول میکنم. از نام این نفران، از نام کلی تماشابینان، از نام کارمندان بهارستان ما با شما به اهل ده حساری مندوری میکنیم و همچنین با شرکت فراز که ما رو